la qualité، عدياني بال quantité بصح zéro la qualité. Hello tout le monde، j'espère que راكم ملاح. مرحبا بكم في nouvelle vidéo. J'espère que هاد la vidéo تلقاكم بخير على خير وكو ناسكم راهم بخير. انا ça va الحمد لله. اليوم جيتكم في nouvelle vidéo. شوفوا، كان لازم وكان الحق الوقت باش enfin ندير هاد la vidéo. Récemment في ال confinement تكريا groupe تاع اللي كانوا يقراو معايا في ال primaire ورماو تصاوري تاع ال primaire. Du coup je me suis dit، vu que انتي الا خلاص خرجوا تصاوروا كي كنتي صغيرة وكشروده في انترنت، alors غير ديري une vidéo ووري لهم tes pires photos d'enfance، et c'est exactement جيت ندير اليوم. على بالكم بلي on s'est rendu compte، انا ومينيسا، كي كنا نشوفوا les photos، بلي كي ولا عالم numérique ولينا كلش نديروه بالتليفون، on a plus des souvenirs كيما بكري. ولينا ناخذوا كلش بالتليفون، كلش نصوروه في التليفون ونبحروا تليفونات، on change de téléphone. Du coup كاين بزاف des souvenirs يروحوا لنا وننساوهم complètement، alors que بكري كنا نديروا des photos هكا نديفلوبيوهم ونخليهم في الدار، jamais تبحروا لنا، et on les revoit et on est choqué. Je me suis poussée في هاد le côté باش à chaque fois نشوف une photo نديرها لكم juste ici باش تقدروا تشوفوها en grand وتقدروا تتمعنوا فيها bien. بصح هاي عيني وديروا les screens، نزعف sur ma vie. نبداو بهاد la première photo وين j'étais tout bébé. كنت je pense c'était ماما هاديه، كنت نطلع حاجة ماما واش كاين. Trop mignonne هاد la photo، et je peux vous dire que هاد الحيط هذا مازال عندنا في الدار، c'est grave. La deuxième photo، alors هادي ماما حكات لي حكايتها، يعني نبان بلي عندي un visage تاع بنادم حكموه en flagrant délit. En fait كي كنت صغيرة كنت نحب نفتح القجور ونخرب في القجور، وكنت نفرغ لها لبابا كاع واش كان كاين في القجر، et c'est ce que je faisais. كنت نجبد الساشيات، بكري كانوا يخبوا الحوايج في الساشيات، j'ai pas compris. كنت نجبد لها في الحوايج من الساشيات وحكمتني قالت لي ايناس، صورتني وانا كنت en mode. Troisième photo، je pense que ما عجبنيش الحال كي لبسوا لي نواظر. Là j'ai pas aimé les lunettes، قلت لهم je veux pas de lunettes. Alors y a deux photos ici. منايا c'est moi نسيي نهار في la cascade، كنت مع ماما، هذه c'est ma maman. كنت نسيي ندخل في الماء، هي كانت تجبد فيا واني نشوف بابا هكا ويبان في ال coin يضحك يقول لي هوا هوا. Donc c'est une magnifique photo هذه، elle est vraiment très très belle. Alors هذه كنت ناكل في الخبز وفرماج ولبسوا لي الخمار، كنا في البحر. هذه تاني c'est في la cascade تاع كفريده. Faut savoir que حنا كي كنا صغار، كي كنت صغيره، كنا نروحوا بزاف في la cascade تاع كفريده. هذاك الوقت ما كانش فيها الغاشي كيما دوكا، والماء تاعها للدوك مازالو magnifique. هنا par contre ما كنتش حاب نعوم. Voilà، انا c'est كيما نديسيدي، y a des moments وين نحب نعوم، y a des moments ما نحبش نعوم. كيما هنا دخلوني في الماء وانا ما حبيتش، voilà، وقلت لها ماما خرجيني من الماء، وبابا il s'en fiche، راهو posé ما على بالوش كاع بيا. Est-ce qu'on peut faire un petit zoom على الصباط تاع ماما؟ ما هذا الحذاء يا امي؟ Elle est trop mignonne déguisée. En fait كنت صغيرة j'adorais me déguiser، كنت نحب نلبس les robes تاع ماما، نلبس des trucs ونتمهبل. شفتوا الفلجه كيفاش تغلقت ليه؟ شفتوا بكري كيفاش كان؟ J'avais limite un carré، j'avais une très très grande فلجه، ودوكا تغلقت لي، قعد لي غير شويه. Alors هنا c'était نشفى، c'était في notre ancienne maison كي كنا نسكنوا في la Colonne، و je portais une robe kabyle تحتها tricot magnifique. هاد ال meuble مازالوا عندنا، هاد التلفزيون مازالها عندنا، وهاد ال meuble مازالوا عندنا ومازلنا نوتيليزيوهم في ثلاثه. C'est pas possible، même هاد ال tapis مازالوا عندنا frère. Alors هادي c'était le jour de mon anniversaire. Je على عقلت شوية البلاصه، عقلت l'endroit. كنت نبكي، ما على باليش علاش كنت نبكي. والسؤال اللي نطرحه انا لنفسي c'est علاش في l'anniversaire تاعي كنت مكشرده، الشعر مطرطق، لابسه المسايس تاع البلاستيك تاع 2000 فرانك، شنو هذا؟ C'était mon anniversaire وكنت نبكي، وهاي تبان ماما بنيفها هنايا وتقول لي واش بيك. Je sais pas pourquoi je pleurais. كنا ضربوك فيهم. زعما يكونوا ضربوني؟ كيفاش يضربوني jour mon anniversaire؟ J'ai pas compris. Encore une photo وين كنت نرقص، si كنت نحب نرقص، وبابا راه مربع من اللور يشوف فيا نرقص، et j'étais là en train de faire comme eux، j'étais en train de faire ça et j'étais en train de danser. الروبا تاعي c'est quelque chose. هذه كنا في الصحراء، هذه la photo c'est في الصحراء، عم يبانوا الخيام هكا من اللور. Par contre هاد الطفل je sais vraiment pas c'est qui. Alors là si tu te reconnais، envoie-moi un message parce que je ne te connais pas، je ne sais pas qui tu es. كنت معاه، هو bon هو بنادم normal، هو c'est un gentil petit garçon يتصور normal. شوفوا ايناس بيوتي كيفاش تتصور، c'est pas possible. ما كاش une photo كنت فيها normal ولا كنت ندير une pose normale، j'ai un problème psychologique. من بعد on a une petite photo de famille مع mes grands-parents، mon grand-père، ma grand-mère، ماما وانايا. Encore une fois ايناس بيوتي ما تعرفش تصور normal، ما تقدرش كي هي كي الناس دير photo normale. راهم يضحكوا، la photo خرجت بزاف شابه، à part انايا لاني نعيط ربي اللي خلقني، je sais pas علاش. Voilà. ميليسا غير مستبعد انه ضربوني في l'anniversaire تاعي parce que regarde comment on fait des misères. Je sais pas علاش كنتو تجبدوني من الشعر، واش بيكم؟ En fait شغل كانوا يسيو يسقموا لي في شعري وانا نقول لهم طلقوني، مانيش حابه، وراني نقول لهم طلقوني. ماما وراكي، وراكي يا ماما، مانيش فاهمه وراكي. Les photos très très gênantes. هاد la photo c'était في la météo. On reconnaît les bâtiments parce que سكنت une période de ma vie في la météo في تماريس. كنت لابسه واحد الصباط ما على باليش تعمل الصباط اللي ماشي الصباط يعني اللي يدخل في الموضة تاع 2020، صباط 42 باين بلي كبير، quoique جاني تحت لا غير جاني، و دايرة هذاك العفسة فوق راسي هكا، مخرجه راسي من ال balcon avec une tête très bizarre. فهمت هاد التصويره والله ما قدرتش نكسبليكيها لكم، ما قدرتش نعبر لكم على هاد التصويره parce que ما فهمتهاش. Notons سنيوه هذيك اللي معلقه بالخيط في البالكون، لقيت هذاك اللي راقد ما على بالوش كاع وانا يصدى. بصح شوفوا توابقي يشعلوا بيوضه كي كانوا عندي واحد التوابق ما شاء الله. Encore mon anniversaire و encore راني نبكي. Alors هادي je pense c'est la même كيما قبل parce que كنت لابسه le même tricot. دوكا راني عند بابا زعما ويسي ينحي لي على قلبي ويشطح فيا هكا بيديا، يطلقني بابا je suis pas d'humeur. خالتي راهي شاده جدي، je pense كنا رايحين نتصوروا، حبت تبوسني وانا ما خليتهاش، ما حبيتهاش تبوسني، قلت درت يدي وقلت لها خطيني tata لولو، j'ai pas envie d'un bisou. راكو تشوفوا هاد الكرسي الاحمر هاوليك. هادي c'est une photo مع mon meilleur ami de l'époque. Si tu passes par là, je sais que tu vas te reconnaître. Je t'ai fait de gros bisous. Par contre, je vais supprimer وجهو parce que je pense que c'est gênant ou je pense que لو كان صحابو يشوفوا هاد la vidéo يتجوزوا به تحريشه 6 شهور. Mais bon, je vous la montre. طرا لبست له الخمار، voilà. هو مسكين واش يدير؟ خلاني درت دار لي على كوسطويا. شوفوا شوفوا التباتشق من اللور، شوفوا التباتشق، قراعي تاع الكازوز معمرين بالماء، تباتشق هذوك الطاسه تاع الحمام، هذيك السنيوه تاع النحاس، وانا مازالني بهذاك الصباط talon. ليكو شعري يا جماعه، je pense انا la seule طفله اللي كي كنت صغيرة في les anniversaires تاعي شعري طالع في السما ونشبه 4 تاع الصباح، وكي كبرت مازالني نروح les événements بلا ما نماكيي، تقولشي هكا مزروعة فيا هاد العفسه، c'est grave. Par l'occasion انا لقيت تحياتي لكاع صحابي وصحاباتي تاع طماريس تاع la cité météo. جوزت de très très belles années تما، كنت نلعب بزاف برا، كنا نلعبوا بزاف برا، كنا نديرو des jeux et je leur fais de gros gros bisous. Et si واحد منكم راه يشوف هاد la vidéo، حبيت نقول لكم نشفى عليكم كاع و salut ونحبكم. شوفوا ميليسا دارت Halloween make-up، t'es trop belle. Je vous invite تروحوا تشوفوا les TikTok تاع ميليسا. اليوم راه posté un TikTok Halloween، elle fait de très très jolies choses. ندير لكم le TikTok تاعها juste ici، abonnez-vous son TikTok. جوزو لهاد la dernière photo، هذه فيها la date، c'est trop trop bien، c'était le 7 juillet 2008، تسمى عندها 12، عندها 12 سنة هاد la photo. Alors هاد la photo واش نهضر واش نخلي على هاد التصويره؟ تشادي راه تشادي، هادي اولتها، وهذيك البليغة و je crois كان عندي vernis مقشر ولا ما باش c'est quoi في رجليا. ما هاد الشويدي، ما هاد الشادي راه في الشويدي. هادي c'est parmi mes photos préférées. هادي je pense عند صور، je suis sûre que عند صور، باينة بلي عند صور. J'aime beaucoup كيفاش كنت لابسه، j'aime beaucoup le style ديالي. Par contre ماما ال manteau تاعك فكرتيني في شفيقه. اجي ال manteau ديالها لبساتو شفيقه نهار مات راجلها، s'il vous plaît. مع ال manteau تاع ماما والنوادر تاع ماما، شوفوا نوادرها. هيا نكملوها ب la photo la plus jolie تاعي انا وميليسا. هذه c'est كي زادت ma petite sœur ميليسا، كنا عند الصور تاعنا تصورنا. Heureusement que كبرت، mais en tout cas ميليسا elle est trop mignonne. كان عندي baby hairs زين. Voilà pour cette vidéo. J'espère que عجبتكم، j'espère que عرفتوا un peu plus عليا وكبروفيتكم un peu plus بلي الله غالب انا جاية هكا مهبوله و bizarre ملي كنت صغيره. En tout cas j'espère que هاد la vidéo elle vous a laissé sourire وفكرتكم انكم نتوما تاني لازم تروحوا تشوفوا les albums تاعكم كي كنتوا صغار، تشوفوا les albums photos تاعكم مع فاميلتكم. Ça fait chaud au cœur de revoir des photos هكا تاع بكري، تاع والدينا، تاع nos grands-parents et cetera. انا ما بقى لي غير نودعكم. On se retrouve très très bientôt pour une vidéo ان شاء الله. اتهلاو في روحتكم وفي كامل الناس تحبوهم. Bye bye.